گوادر پریس کلب میں سربندر کے معروف سیاسی و سماجی شخصیت چیف در محمد نے گوادر انتظامیہ سے گزارش کی ہے کہ ان کے ساتھ انصاف کیا جائے۔ وہ گوادر پریس کلب میں اپنے پریس کانفرنس سے خطاب کر رہے ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جمعیت علماء اسلام گوادر کے رہنما چیف در محمد سربندر گوادر۔ منی عرض اشیں کہ سربندر انو دوبارہ سیٹلمنٹ بیگا ایں، پرچہ سربندر آبادی دے اور اودا چہ بعد وارڈ نمبر 8 کہ سیٹلمنٹ بیتا، اودا سیکشن 40 سے بیگا ایں۔ ہما کہ ساری ایں کتونی، ہمائی نام آیا، ہمائی نام آ زمین بی۔ اور دومی اکہ ملبہ استے، ملبہ نا ہچ حیثیت نے، یکے کا نشتہ آئی حیثیت نے۔ نی منی گپ اشیں کہ من یک زمینے تقریباً عطا اللہ کریم بخش آئی کرا زرتا، اے بہنام آئے 7 لکھا زرتا اور تقریباً 2016، 17 ہم زرتا۔ اے جاگہ سرا ما قابض آں، اے جاگہ توکا ما خرچہ کتا تقریباً 250 ڈمپر برائی، 12 لکھ و 50 ہے۔ اور دگہ ماستین 60 بائی 70 فٹے پرش کتا، 84 لکھ کے سرے پرش بنائے تا، بلاک ہما تلہ واسطہ۔ چار دیواری استیں کار کتا، 5 لکھ کے چار دیواری بنیاد بنائے تگا۔ دو ٹینکی بنائے تا، 10 لکھ کے استیں ٹینکی بنائے تا۔ اور آئیا چہ بعد ایک کمرہ بنائے تا، تقریباً 11 لکھ و 90 ہزار یکے، دگہ مزید ایک کمرہ بنائے تا، 18 لکھ و 25 ہزار الگ بنائے تا۔ ٹوٹل استیں کمرہ نی، اور پتہ بیکری ہے، آئی ہم 5، 7 لاکھ خرچہ بیتا اور دگہ مزید ہم خرچہ کتا۔ ٹوٹل خرچہ 1 کروڑ 47 لاکھ چینگا برز بیتا۔ اور انی کہ سیٹلمنٹ بیگا ایں، ای مردے استیں منی وامدار بیتا، عمرہ شتا، حجا شتا، گڑا ما رابطہ کتا، بھائی ما کدی تی کہ بیایا ملاقات آ۔ منا گوشی تو بیا، اے ٹیما بیا ظہر نمازا بعد، من وتی گونڈو دا اوپن یونیورسٹی ایگزام بیتا، بی ایڈ رسینتا، ما شتگا شی دکانا، ما گپ جتا، ہمانی گوشی ٹھیک ہے، ترا من دیان ہے، 5 جونا ترا دیان ہے۔ اودا چہ بعد پدا اچانک مردمانی گوں بدتمیزی کتا، بد اخلاقی کتا۔ خیر، اے گپ انگا من درگزر کتا۔ پدا بیگہ اشی ءِ برات اودا چدا اکبر، شبیر اور شعیب، اشاں اودا استے ہما تلہ ءِ سرا استے قبضہ کنگ ءِ کوشش کتا، تالا منی پروشتگا، منی تقریباً 10 ٹالی گار بیتا، منی ہشت بیلچہ گار بیتا، دو ٹکم گار بیتا، دگہ سامان ہم گار بیتا۔ اشانی ہمیں تال توڑ پوڑا چہ تالانی پروشگا۔ من یک مالکی ہاں، یک زمینی سرا من 1.5 کروڑ خرچہ کتا، آ زمینی سرا من 12 سال قابض ہاں، او مرچی استیں ابدو اے کونسلر کایا بدمعاشی کنا، و مارا جبرن کشا۔ ای مئے سرا ظلم بیگا ایں۔ میر گپور کلمتی آئیا 900 ایکڑ سرے مردم نشتگا۔ مرچی تک میر پیملی آئے حکم نگوشتا۔ من ہدایت الرحمان منی برات ایں، آئی استے منی ماسی چکے، منی پپی زادہ بھائی، منی چاچا زادہ بھائی، آئی دور توکا منی سرا ظلم بیگا ایں۔ او مولانا صاحب ہم خاموش ایں، کونسلرانی کرا مولانا صاحب بلیک میل ایں۔ مولانا صاحب زند بذات خود خیر شریں منی برات ایں، ما آئی مخالف نہ آں۔ آئی پارٹی ءِ ما مخالف آں، لیکن ذاتی حوالے ما آئی مخالف نہ آں۔ لیکن من سرا جبر بیگا ایں، زرتا بایا زر خرید ملکیت، و مرچی آئی برات دروگ بندا پرانی کنگایا۔ اور یہ زمین ہم اشانی کتونی توکا نہیں۔ پٹواریا بیار، سیٹلمنٹا بیار۔ تو این او سی کر منا پکڑ لینا، بدمعاشی کنا، ما اے ملک ءِ باشندہ نہ ایں ذرا۔ تو این او سی کر بیا، اعتراض نے۔ تئی زمین نے، زمین شہ با کتا منی کرا صرف 10 فٹ گلی شیر روڈے میں زرتا۔ بقایا زمین صالح محمد شنکانی دربارہ بیتا، سیٹھ اوغان شاہ زمین نے۔ سیٹھ اوغان مرچی منا گوشی پادا من درکایاں۔ زمین سیٹھ اوغان ہے کہ من قبضہ کتا اور اے منی سرا جبر کنگایا۔ پرچا حکومت ہمیشانی، پرچا ایشاں پشری تو توکا 20 کروڑ ٹیکہ رستا؟ پرچا ایشاں جی ڈی اے توکا 50 کروڑ ٹیکہ رستا؟ نی مئے وڑے لاوارثاں استے قتل کنم، پرواہ نیست۔ اور زی استے شپا پولیس اتکا، منی ہمے بلاک سروسترا، بلاک جنگ مزدورا من لوٹا بلاک ادا مجنے، سر توکا منی مزدور عدم تحفظ شکارا، منی جند عدم تحفظ شکاری۔ اور اے گپا من واضح گوشگایاں، پرچا کہ مئے سر ناجائز بئیگا ایں۔ اور منا استے پولیس زی اتکا، گوشی تئی استے مزدورا گوشی کار مکنے۔ من گو منا گپ جنی، ترا گپ نہ جنا۔ من گوشی تئی جانا خطرہ ایں۔ منی 9 تاریخ کا استغاثہ منی جمع عدالت ءَ 9 تاریخ ءَ پیشی ایں۔ پولیس منا ساری آتا تئی جانا خطرہ ایں۔ اگر من جنگ بیتا منی قاتل عطا اللہ کریم بخش، اکبر کریم بخش، شعیب کریم بخش اور شبیر کریم بخش ایں۔ اشانی خلاف ایف I R درج کنگ بہ بی۔ اور منی یک چکے کسے انتقام نہ گئے، منی یک براتے کسے انتقام نہ گئے۔ پرچا منی براتے اے وڑیں سسٹما کار نہیں۔ اگر ہمیں زمین نے بیاری متبرین بیایا اور پٹواری بیاتے، آئی یک انچے گونے ما مجرمہ۔ آئی زمین میں گونے، قبض لینڈ مافیا سر توکا قبضہ گروپ سرگرما، لینڈ مافیا۔ آ میر عمر کلمتی، میر ارشد کلمتی بیتا، آئی گراب توکا، آئی سکول واسطہ 10 ایکڑ زمین داتا، یک ایکڑی قیمت 2 کروڑ۔ فشریز محکمہ یا 10 ایکڑ زمین داتگیں، یک ایکڑی قیمت 3 کروڑ۔ گراب اسکیم توکا 100 ایکڑ داتگیں، یک ایکڑی ادا 5 کروڑ ریٹ بی، غریب عوام مفت تقسیم کتگیں۔ اور ما شمئے صحافی حضراتاں شکر گزاراں۔ اور ما اے سوال کناں پولیس اعلی حکام ءَ، ڈپٹی کمشنر گوادر ءَ، آیا منا ادا کاروبار ءِ حق نیست؟ منا ادا بلاک جنگ ءِ حق نیست؟ تو منا لکھ بدے، منا گوادر ءَ چہ من در پہ در پہ رواں۔ من پاکستان ءِ جندا یل دیاں۔ من پاکستان ءِ جندا یل دیاں، دبئی ءَ رو ننداں یا ایران ءَ رو ننداں، جلال وتی زندگی اختیار کناں۔ اے مردماں لوٹائیں، منی ہمے جاگہ ءَ بدیے بایا، متبرین بدیت، منی جن اے ملکا چہ در کئے۔ واجہ پلیز، آ مردم کہ دروگ بندی، اللہ ءِ رسول فرمائی، لعنت اللہ علی الکاذبین، لعنت ہے ہما شخص سرا کہ دروگ بندی، زر زرتا، بینامہ زرتا، مرچی منکراں۔ وام زرتا، واما دئیگا نیا، اجا رواں وام نہ دیاں واپس۔ اڑے ساری واما ادا کا، رندا اجا برو۔ باز افسوس ہے۔ اور ما پولیس ءَ اگر تھانہ ءَ برو، گوادر تھانہ ءَ مئے درخواست زیرگ نہ بی، سر تھانہ ءَ برو مئے درخواست زیرگ نہ بی۔ اے استے مرچی کلچر ایں۔ لہذا میں صحافی حضرات شمئے شکریہ ادا کناں اور ڈپٹی کمشنر گوادر ءَ ما آئی ءَ را اپیل کناں، پولیس ءِ اعلی حکام ءَ اپیل کناں، سر ءِ ایس ایچ او ءَ لگام بداں، منی کار توکا مداخلت مکن۔ اگر تئی ایس ایچ او مداخلت کن، گڑا ما گوادر ءِ مردم کس مئے، سر ءِ مردم کس مئے، اکیلا سر بندر ءِ کوسلائی ءَ من رواں، وتی فیملی ہمراہی ءَ بلاک کناں۔ یک ماتی لالے ادا اتک نہ کن۔ یک ماتی لالے کوسلائی ءَ سرا اتک نہ کن، میں کیمپ جناں گوں ننداں۔ ما وہاں تکلیف نہ دیاں۔ اے دورانا ما ایف ڈبلیو ٹھیکیدار بیتگاں 2014-15 ءَ۔ کانٹوں میں سفر کیا، لیتے ہوئے خون بہا کیا، تربت گوادر روڈ کو بنایا۔ آج جو ہے یہ زرخرید عوام سے ان مقبول کونسلر ہمیں للکار رہے ہیں، ہماری شرافت سے ناجائز فائدہ اٹھا کر ہمارے کاروبار کو بند کر رہے ہیں۔ اور میں چیلنج کرتا ہوں، یہ جو وارڈ نمبر 1 میں یہ جو 10 ووٹ بھی نہیں لے گا، وہاں جو میرا اپنا کزن رفیق خیال کھڑا تھا، لیکن مولانا ہدایت الرحمان صاحب آیا، بولا، آپ دستبردار ہو جاؤ اور شبیر کو آنے دو۔ اس کو شبیر کو آنا دیا۔ شبیر کے مشرق جانب میرا گھر ہے، مغرب جانب میرا گھر ہے، اور جنوب جانب میرا گھر ہے، اور شمال جانب پہاڑ ہے، اس کے ساتھ کوئی نہیں ہے، اس وارڈ میں اس کا کوئی حیثیت نہیں ہے، لیکن اللہ خیر کریں۔ اور میں دوبارہ اپنے معزز صحافی برادری کا تہہ دل سے شکر گزار ہوں، اور میں نے یہ بات میڈیا کو دیا، عوام کو آگاہ کیا، عوام حق کے لیے آواز بلند کریں، ظلم کے خلاف کھڑا ہو جائیں۔ السلام علیکم۔ تازہ ترین خبروں اور تبصروں کے لیے voice of Makran YouTube channel, face book page, what's app channel, tick talk اور انسٹاگرام کو فالو اور سبسکرائب کیجیے۔